عليڪم جيئن ته آئون آهيان اوهان جي پنهنجي سنگر فائزه علي جيئن ته اڄ مون هڪ فيس بڪ تي پوسٽ ڏٺي جيڪا منهنجي خلاف هئي سچ پڇو ته مون کي ان ڳالهه جو ڏاڍو ڏک ٿيو ۽ برابر مون هي ثناءالله سميجي جي پروڊڪشن ۾ البم ڪيو هيو جنهن ۾ هڪ گانو ڳايو هيو ۽ ان گاني جا شاعر هيا پرويز چانڊيو صاحب ۽ بعد ۾ مون کان بلاول بروهي جي نالي سان سونگ ڳارايو ويو جيڪو مان پرويز چانڊيو صاحب جي نالي سان ڳايو هو. جيئن ته اسان محنت ڪندا آهيون ۽ پنهنجي مزدوري جا پئسا وٺندا آهيون اسان هڪ سونگ ڳائي ڇڏيندا آهيون ان کان بعد ۾ وري اسان کي پروڊيوسر چوندا آهن ته ادي هن شاعر اسان کي پئسا نه ڏنا آهن توهان اسان کي نالو چينج ڪري ڏيو انهي ۾ اسان جو ڪو به قصور ناهي. اگر منهنجي طرفان پرويز چانڊيو صاحب جي دل آزاري ٿي آ ۽ انهن جي دوستن کي منهنجي طرفان تڪليف ملي آ ته مان معذرت چاهيان ٿي ۽ اسان کي خبر نه هوندي آ ته توهان شاعر پروڊيوسر سان ڇا ٿا ڳالهايو جا توهان جي ڇا ڊيلنگ هوندي آ ۽ اسان پنهنجي محنت جا پئسا وٺندا آهيون مان وري به انهن کان معذرت وٺندس ۽ انهن جي دوستن کان سنڌ سلامت ساٿ سلامت.